ہک دریا دنیا دے اتے ہے، کہیں نے فرمائے ہک دریا جنت دے اندر ہے، کہیں نے فرمائے ݙوہیں دریا دنیا دے اتے ہن، کہیں نے فرمائے ݙوہیں دریا جنت دے اندر ہن۔ لیکن کائنات دے سب توں وݙے مفسر حضرت سیدنا عبداللہ بن، توجہ ہے یار، عبداللہ بن عباس فرمیندن، آؤ میں تہاکوں ݙسیندا ہاں، او ݙو دریا کیڑھے ہن؟ او سب توں پہلے میں تہاکوں ݙسیندا عبداللہ بن عباس کون ہن؟ اے نبی پاک دے صحابی ہن، قرآن دے مفسر ہن۔ ہک واری نبی سائیں دی بارگاہ دے اندر ہک صحابی پنڈوں گھن کے آئے، آ تے پنڈوں پیش کیتے۔ سرکار نے ہک پنڈ دا ڳنڈھا منہ دے اندر پاتے، گٹک کڈھ کے میز دے اتے رکھی ہے۔ عبداللہ بن عباس دی نظر جو پئی ہے، آپ نے اوہ گٹک چا تے اپݨے منہ دے اندر پاتی ہے۔ گٹک دے اتے لڳا ہویا لعاب اپݨے منہ دے اندر پاتی ہے۔ رب نے کیا مقام عطا کیتے، کیا رتبہ عطا کیتے۔ حضرت عبداللہ بن عباس نے صرف گٹک چوسے، میرے کریم رب نے عبداللہ بن عباس کوں قرآن دا علم عطا فرما چھوڑے۔ ہݨ ڳالھ تے وزن کرائے، جملے تے توجہ کرݨے۔ عبداللہ بن عباس صرف گٹک کوں چوسن، رب قرآن دا علم عطا کیتے، قرآن دا مفسر بݨا کے بھیج چھوڑے۔ جیڑھے حسین کوں محمد 24 گھنٹے چمدا ہا، رب حسین کوں کتنا مقام عطا کیتا ہوسی۔ عبداللہ بن عباس فرمیندن، آؤ میں تہاکوں ݙسیندا ݙو دریا کیڑھے ہن۔ فرمایا، کہیں نے فرمایا ہک دریا دنیا دے اندر، کہیں نے فرمایا ہک دریا جنت دے اندر۔ حضرت عبداللہ بن عباس فرمایا، آؤ میں تہاکوں ݙسیندا ہاں، او ݙو دریا کیڑھے ہن؟ فرمایا، مرج البحرین یلتقیان، ہک دریا دا ناں مولا علی ہے، ٻئے دریا دا ناں فاطمۃ الزہرا ہے۔ اڳوں فرمائے، بینہما برزخ لا یبغیان۔ فرمایا، انہیں ݙوہیں دریاویں دے درمیان ہک برزخ ہے۔ آپ فرمیندن، آؤ میں تہاکوں ݙسیندا او برزخ کیڑھی ہے۔ او برزخ کوئی اور کائنی، او برزخ دا ناں ہے محمد رسول اللہ۔ اڳوں فرمائے، فبأی آلاء ربکما تکذبان۔ سوہݨے رب دی کیڑھی کیڑھی نعمت کوں جھٹلیسو؟ یخرج منہما اللؤلؤ والمرجان۔ جنہاں دے ݙو دریا آپس دے نال ملاپ کریندن، آپس دے نال ملاقات کریندن، آپس دے نال ملدن۔ فرمایا، انہیں ݙوہیں دریاویں دے ملاپ دے نال ݙو موتی پیدا، توجہ ہے سارے دی۔ فرمایا، انہیں ݙوہیں دریاویں دے ملاپ دے نال ݙو موتی پیدا تھیندن۔ حضرت عبداللہ بن عباس فرمیندن، آؤ میں تہاکوں ݙسیندا ہاں، او ݙو موتی کیڑھے ہن؟ فرمایا، یخرج منہما اللؤلؤ والمرجان۔ جیڑھے ݙو موتی پیدا تھیندن، او کوئی اور کائنی، ہک موتی دا ناں ہے مولا حسن، ٻئے موتی دا ناں ہے مولا حسین۔ میرا ذوق ݙیکھو تے اپݨی سبحان اللہ ݙیکھو۔ سینے دا زور لا ݙیکھو تے سبحان اللہ۔ تکبیر۔ اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق۔ نعرۂ حیدری۔ شان امام حسین۔ زندہ باد۔ اچھا، حسین دی یاری ہے قرآن دے نال، ایویں ہے یا کائنا؟ یاری ہئی تاں سر جدا تھی ڳئے، وت وی قرآن دیاں تلاوتاں پیا کریندا ہا۔ حسین دی یاری ہے قرآن دے نال، تے قرآن دی یاری ہے حسین دے نال۔ حسین نے سوال کیتے، قرآن نے سوال کیتے حسین کول، حسین میرے نال کے تک وفا کریسیں؟ ول حسین نے جیڑھا جواب ݙتے، ذرا پڑھاں چا۔ فرمایا، مٹھا قرآن، میں حسین بچپن دے اندر تیری تلاوت کریساں، جوانی دے اندر تیری تلاوت کریساں، مکے دے اندر تیری تلاوت کریساں، مدینے پاک دے اندر تیری تلاوت کریساں، ہر مقام تے تیری تلاوت کریساں۔ کربلا دی پاک زمین تے میں حسین تیری تلاوت کریساں، میݙا سر کٹیج ویسے، وت وی تیری تلاوت کریساں، میݙا سر نیزے دی نوک دے اتے ہوسے، وت وی تیری تلاوت کریساں۔ وت حسین نے سوال کول کیتے قرآن کول، مٹھا قرآن، میں حسین تاں ݙسائے، بچپن دے اندر تیری تلاوت کریساں، جوانی دے اندر تیری تلاوت کریساں، ہݨ توں ݙسا، توں کے تک وفا کریسیں؟ قرآن نے جیڑھا جواب ݙتے، آکھیا، حسین، میں منینداں، بچپن دے اندر میری تلاوت کریسیں، جوانی دے اندر وی تلاوت کریسیں، مکے دے اندر وی تلاوت کریسیں، مدینے دے اندر وی تلاوت کریسیں۔ کربلا دی پاک زمین تے میݙی تلاوت کریسیں، اے حسین سݨ گھن، تیݙا سر کٹیج ویسے، وت وی میݙی تلاوت کریسیں، لوہے دی نوک دے اتے ہوسیں، وت وی تلاوت کریسیں، مٹھا حسین توں سݨ گھن، جیڑھے ویلے توں تلاوت کر کے چپ کر ویسیں، ول میں خود قرآن تے حسین دے سر دی تلاوت کریساں۔ حسین دا ذکر جیکوں چنڳا لڳدا پیا، ہتھ بلند کر ݙے، سبحان اللہ۔ ذرا ہݨ سبحان اللہ اچا آکھے، اوکوں اڄ رات اپݨے یار محمد دا دیدار نصیب فرما چا۔ مولا حسین دے روضے دی زیارت نصیب فرما چا۔ میݙے پیر حسین دے ساتھی نال تے جیڑھے سارے شہید تھی ڳئے نا، سلطان کربلا والا لکھی ٻیٹھے، سارے ساتھی جیڑھے شہید تھی ڳئے، تے میݙا پیر حسین ٻیٹھے کلھا، تے سر تلے کیتی ٻیٹھے، اکھیں وچوں نیر وہائی ٻیٹھے۔ سیدہ زینب پاک قریب ہئی ہے، آہدی لالا خیر تے ہے؟ اکھیں وچوں نیر وہائی، ٻولو تاں سہی یار، اکھیں وچوں نیر وہائی ٻیٹھو، وجہ کیا ہے؟ بھاویں تاں علی اکبر دی جوانی یاد آ ڳئی ہے، بھاویں تاں علی اصغر دا پنگھوڑا یاد آ ڳئے۔ فرمایا میݙی بھیݨ، سڄݨ ہی کہیں کوں بھلدن، سڄݨ ہی کہیں کوں وسردن؟ سارے کجھ کیتے میں روانہ، میں تاں کوئی ہووے ہا جیڑھا میکوں وی روانہ فرماوے ہا، میکوں کربلا دی زمین تے بھیجے ہا۔ میݙی بھیݨ، میکوں بابے دی یاد آندی پئی ہے، میں تاں توں میݙا بابا علی بݨ کے میݙے سر دے اتے ایہا دستار تاں رکھ چا۔ دستار جیڑھے ویلے رکھیج ڳئی ہے، بھیݨ حسن دی یاد آندی پئی ہے، توں بھرا حسن بݨ کے میݙے ہتھ دے اندر تلوار تاں تھما چا۔ جیڑھے ویلے آپ کربلا دی زمین تے روانہ تھن، کربلا دی زمین دے اتے پہنچن تے یزید کوں مخاطب کیتے نے، تے مخاطب کر کے کیا فرمائے نے؟ اے یزیدیو، آؤ اڄ میں تہاݙے کول ڳݨ ڳݨ کے بدلے گھنساں، علی اکبر دا وی بدلہ گھنساں، علی اصغر دا وی بدلہ گھنساں، عون تے محمد دا وی بدلہ گھنساں۔ آپ نے ہزاراں یزیدیں کوں جیڑھے ویلے واصل جہنم کیتا، ہزاریں یزیدیں کوں جیڑھے ویلے قتل کیتا، ہک یزیدی الا پئے، اوں آکھے یارا ایں کرو، کوئی بندہ اذان ݙیوے، ورنہ حسین کہیں کوں کائنا بچیسے۔ اساں سݨیے سے، انہیں دے گھرانے دیاں تلواراں ایویں نہیں رکدیاں، انہیں دیاں تلواراں رکدن تے رب دی عبادت واسطے رکدن۔ ہک بندے نے جیڑھے ویلے اذان ݙتی، آپ نے تلوار کوں روک ݙتا۔ شمر پاس آ ڳئے، آہدے وے حسین، تلوار کیوں روک ݙتی؟ آہدے وے شمرا، ذرا ٹھہر ونڄ، میکوں نماز ادا کرݨ ݙے، نماز the time ہے۔ شمر آہدے وے حسین، تیݙے نانے محمد دی شریعت پاک اے، جے خون دا قطرہ وہہ ونڄے، وضو ترٹ ویندے، تیݙے جسم دے اتے تلواریں دیاں ضربیں، تیݙے جسم دے اتے تیر لڳے ہوئے، توں کیویں نماز ادا کریسیں؟ فرمایا، ہٹ ونڄ بدبختا، او لوکاں دی نماز ہوندی اے، میں حسین اپݨے عشق دی نماز ادا پیا کرینداں۔ جیڑھے ویلے آپ نے شمر کوں مخاطب کر کے فرمایا، اڄ شمر آہدے وے حسین، جلدی کر، میں تیݙا سر کٹ کے انعام گھنݨے۔ فرمایا، ذرا ٹھہر ونڄ، تیں وی انعام گھنݨے، میں وی انعام گھنݨے، تیں سر کٹ کے انعام گھنݨے، میں سر کٹوا کے انعام گھنݨے۔ فرق صرف اتنا ہے، تیں انعام گھنݨے یزید کولوں، میں انعام گھنݨے رب مجید کولوں۔ جیڑھے ویلے میرے پیر حسین نے نماز نیتی، علماء فرماندے پہلی رکعت دا پہلا سجدہ یا ݙوجھی رکعت دا پہلا سجدہ، جیڑھے ویلے بدبخت نے ایویں گردن دے اتے چھری چلائی ہے، آہدے بھاویں ظالم ظلم ہزار۔ نہیں چھوڑیا، ہر مشکل وچ امتحان ݙتے، ایمان کوں سید نہیں چھوڑیا۔ توڑے احمد کُس ڳئے کربل وچ، قرآن کوں سید نہیں چھوڑیا۔ جیڑھے ویلے آپ دا سر پاک جدا تھیا، یزیدی خوشیاں پئے منیندن، حسین تلاوت رک ڳئی ہے، حسین قرآن دی تلاوت کائنا کریسی، حسین دا سر جدا تھی ڳئے، حسین دا دھڑ وی جدا تھی ڳئے، یزیدی خوشیاں پئے منیندن، جئیں قرآن دی خاطر جنہاں حسین کوں شہید کر ݙتے، جو ایں خوشیاں منیندن، آپ دے سر پاک دے وچوں آواز آئی ہے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ مٹھا قرآن سݨ تے ہاں ٹھر پیا، ہتھ بلند کر ݙے، سبحان اللہ۔ میرے پیر حسین نے جیڑھے ویلے مٹھے قرآن دی تلاوت کیتی، وت یزیدی مونجھے تھیوݨ پئے ڳئے۔ پہلے تاں خوشیاں پئے منیندے ہن، حسین دا سر جدا تھی ڳئے۔ اس طرح آکھاں چا، یزیدیں دے لشکراں دے وچوں گاݨے تے بجاݨے دی آواز آوے۔ میرے پیر حسین دے پاک سر دے وچوں قرآن دے پارے دی آواز آوے۔ آپ دا سر دے وچ جدا، وت یزیدی خوشیاں پئے منیندے۔ جیڑھے ویلے مٹھے قرآن دی تلاوت کیتی، یزیدی مونجھے تھی ڳئے۔ ایمان والے تاں خوش تھیندن مٹھے قرآن دی تلاوت سݨ تے۔ جوان پریشان تھی ڳئن، ایں مٹھے قرآن دی خاطر علی اکبر کوں شہید کیتے، علی اصغر کوں شہید کیتے، عون تے محمد کوں شہید کیتے۔ وت وی جوان قرآن دیاں تلاوتاں کریندا پئے۔ آپ دا ایویں سر پاک چا تے لوہے دی نوک دے اتے جو رکھیندن، ساہ والی نالی بند تھی ویسے، حسین قرآن دی تلاوت کائنا کریسے۔ جیویں آپ دا سر پاک ایویں لوہے دی نوک دے اتے جو رکھیندن، آپ دے سر دے وچوں آواز آئی ہے، او بدبختو، پہلے میݙا سر تے دھڑ کٹھے ہوندا ہا، میں قرآن دیاں تلاوتاں کریندا، ہݨ تساں میݙا سر جدا کر ݙتے۔ ہݨ تساں سݨ گھنو، میݙے سر دے وچوں وی اڄ قرآن دی آواز آسے، میݙے دھڑ دے وچوں وی اڄ قرآن دی آواز آسے۔ آہدے جݙاں ڳل شبیر تے خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر آ مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ سر اڄ ٻولے، دھڑ اڄ ٻولے، اتھ پاک امام دی رکی نہیں۔ توڑے عامر سر آساں تے، منزل قرآن دی رکی نہیں۔ آہدے ساکوں مفت اسلام جو مل پیا ہے، مل کہیں کوں یار چکاوݨا پئے۔ سر رکھ ݙے نیزے دی نوک تے، قرآن دا درس سݨاوݨا پئے۔ توڑے احمد سر دھڑ انج تھی ڳئے، اوکوں باطل نال الاوݨا پئے۔ پچھ دین دا مل حسین کنوں، جیکوں 72 دن کہاوݨا پئے۔ صرف جام صاحب دی آواز ہوندی پئی، تہاݙی کائنی ہوندی۔ ݙاندیں دی دوڑ ہووے تے ککڑیاں ݙیکھو۔ نعرۂ تکبیر۔ سارے، سارے، سارے پچھلے وی ہتھ چاؤ، ہتھ چاؤ۔ نعرۂ تکبیر۔ یہ اتھاں کہ کہیں کوں رعایت کائنی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین۔ تھی ویسی۔ حسین تلاوت کائنا کریسی، لیکن انہیں کوں پتہ کائنا سر کیندا ہے۔ سر تاں مٹھے حسین دا ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ سر جدا کرویس، حسین دا زمانہ ہر بندے کوں یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ قابل غور فقرہ۔ نسبت تیری قرآن سے ہے ناطقِ قرآن تو۔ حسین دی نسبت قرآن نال، قرآن دی نسبت حسین نال۔ نسبت تیری قرآن سے ہے ناطقِ قرآن تو، چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے۔ اللہ میری حاضری قبول فرماوے۔ قبلہ قاری صاحب بھی الحمدللہ تشریف گھن کے آ ڳئے۔ انشاءاللہ قبلہ قاری صاحب تہاݙا ہاں ٹھریسن۔ قاری صاحب جب تک اندر، میرے ماما صاحب تشریف گھن آئے۔ جیڑھے حسین نے جیڑھے قرآن دی تلاوت کیتی ہے، ماما صاحب قرآن دی مٹھی تلاوت کریسن۔ اوندے بعد انشاءاللہ قبلہ قاری صاحب کوں مائیک پیش کر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ أعوذ بالله من الشيطان